وحقیقت نورہ وباطن ظہورہ۔ حبیبنا وطبیبنا أبي الزهراء محمد المصطفى وآله الطيبين الطاهرين الشرفاء. أما بعد، فقد قال مولانا حسين بن علي عليهم الصلاة والسلام: مجاري الأمور بيد العلماء بالله الأمناء على حلاله وحرامه. صلوات. مجلس حسین دی، ذکر حسین دا، اے ساری بزم عزا و ولا حسین دی۔ تہاݙا کٹھا تھیوݨا، ایں ویلے ٻہݨا، میرے جیسے طالب علم کنوں چار ڳالھیں سݨنیاں۔ جتھاں جتھاں مجلس تھیندی پئی ہے، نوحہ تھیندا پئے، عزاداری تھیندی پئی ہے، ماتم داری تھیندی پئی ہے، مقصد حسین ہے۔ جیڑھا مقصد حسین ہے، ایں بزم عزا و ولا دا سہرا حسین ہے۔ چند بندیاں دا جمع تھیوݨا، وقت کڈھݨا، آ تے ٻہݨا تے مظلوم کربلا دی یاد مناوݨا، اے عمل کیا ہے؟ ایں عمل دی شرعی حیثیت کیا ہے؟ اے عمل کیہو جھیاں ہووے؟ اے عمل کیویں کرنے؟ کیڑھی صحیح معنی اچ عزاداری ہے، کیڑھی کوئی نہیں؟ کتھوں پتہ لڳسی حسین ڳیا کیوں ہا؟ مدینے اچوں ٹریا کیوں ہا؟ اے سارا سلسلہ کیا اس واسطے ہے کہ امام بارگاہ اچ ہک خطیب آوے، او آ کے حسین دا ذکر کرے، لوگ سݨن، وت روون، فضائل سݨ کے واہ واہ کرن تے گھر ٹر ونڄن، بس اے سارا ایہو کجھ ہے؟ کوئی بھی عقل مند، صاحب فہم و دانش و عقل کوئی کم کرے تاں ولا نالے آہدے سی، میݙا مقصد اے ہا۔ کہیں کنوں پچھو، اڄ لیے ڳیا وے؟ جیا۔ کیوں؟ او سئیں ایں مقصد اے ہا، فلاݨا کم تھیوے۔ فلاݨی جا تے کیوں ڳیو؟ مقصد ہا۔ جݙاں ہک عام آدمی، عاصی، خاطی، گناہگار بندہ بغیر مقصد نہ ٹردے، نہ پھردے، نہ کتھائیں ویندے۔ اے عام بندہ تاں نہ ہا، اے عام شخصیت تاں نہ ہئی، اے تاں کائنات دا بخت ہا حسین۔ ایݙی وݙی شخصیت، ایݙی وݙی عظمت آلی شخصیت، اتنی بڑی عظمت آلی، بچپن اے نبی دے حجرے اچ آئے، صحابہ ارد گرد ٻیٹھن۔ مصطفیٰ ݙٹھے، نواسے کوں آندا، 2 سال دا سن اے یا 2.5 سال دا سن اے، ݙٹھے، مرحبا بک یا زین السماوات والارضین۔ مصطفیٰ دے مرحبا، او میݙا زمیناں تے آسماناں دی زینت ٻچڑا۔ جݙے آکھیس نا تے نال ٻیٹھا ابی بن کعب صحابی ݙیکھ تے آہدے، سرکار مصطفیٰ، آپ کی موجودگی میں کوئی اور بھی زمین و آسمان کی زینت ہو سکتا ہے؟ جتھاں تیری ذات والا صفات ٻیٹھی ہووے، کوئی ٻیا ای زمین و آسمان دی زینت ہو سڳدے؟ مصطفیٰ فرمائے، او بھئی، زمین آلے کوں حسین دی اتنی معرفت کوئی نہیں جتنی عرش آلے کوں ہے۔ اچھا سرکار، عرش آلے کوں ڈھیر معرفت کیوں ہے؟ فرمائے، اتھاں جنت دے صدر دروازے تے اللہ دی طرفوں ہک بینر لڳا کھڑے۔ ایں بینر دا لفظ میں آپ آکھیے، مصطفیٰ تاں فرمائے جنت دے صدر دروازے تے لکھیا کھڑے۔ ہک جملہ لکھیا کھڑے۔ مصطفیٰ فرمائے، جݙاں میں ڳیا نا معراج تے، جنت دے صدر دروازے تے میں لکھیا ہویا ݙٹھے، ان الحسین مصباح الہدیٰ و سفینۃ النجاۃ۔ اے حسین ہدایت دا چراغ ہے، حسین نجات دی کشتی ہے۔ ایہا حدیث ہک مومن میݙے چھیویں مولا دے سامݨے پڑھی ہے۔ آہدے سرکار تیݙے نانے فرمائے جو حسین ہدایت دا چراغ ہے، نجات دی کشتی ہے۔ مولا فرمائے، ہاں ضرور آکھے۔ اچھا مولا، الستم کلکم سفن النجاۃ، کیا آپ 14 کے 14 معصومین سارے کے سارے نجات کی کشتی نہیں؟ سݨدے ٻیٹھے ہو؟ مولا تساں سارے دے سارے نجات دیاں کشتیاں نہیں؟ مولا فرمائے، بلیٰ نحن سفن النجاۃ، ہاں اساں سارے نجات دیاں کشتیاں۔ اوں آکھے مولا، جے تساں سارے دے سارے نجات دیاں کشتیاں ہو تاں جنت دے دروازے تے کلھے حسین دا ناں کیوں نہیں؟ اللہ اکبر۔ جیلے پچھیس نا، مولا ایندے پاسے ݙٹھے تے فرمیندن، بلیٰ نحن سفن النجاۃ، ہاں اساں سارے نجات دیاں کشتیاں ہیں، ولکن سفینۃ الحسین اسرع، جنت تک پہنچاوݨ والا جتنا مؤثر سفینہ حسین دا ہے، ٻیا کہیں دا نہیں۔ اللہ اکبر۔ بچپن تے مصطفیٰ ݙٹھے حسین جݙاں ٹرݨا شروع کیتے پہلے ݙینہہ۔ اللہ دا نبی ݙیہدا ہی ٻیٹھے، مسکریندا ہی ٻیٹھے، زہرا دا ویڑھا ہے۔ حسین اٹھدے، ٻہندے، سہارا گھندے، ٹردے، اللہ دا سوہݨا نبی ݙیکھ تے آہدے، یا بنی، او میݙا سوہݨا ٻچڑا، انت سید و ابن سید و ابو السادات، توں آپ ہی سردار ہیں، سردار دا پتر ہیں، سرداراں دا بابا ہیں۔ یا بنی انت حجۃ و ابن حجۃ و ابو الحجج، توں آپ ہی اللہ دی حجت ہیں، اللہ دی حجت دا فرزند ہیں، اللہ دیاں حجتاں دا بابا ہیں۔ ایݙی وݙی عظمت والا حسین، اتنی بڑی شان والا حسین، اتنے بڑے مقام والا حسین۔ ہیں، اے جو بھیݨیں کوں نال گھن تے، خاندان کوں نال گھن تے، تے ٹر پئے۔ جیڑھا چار جماعتاں پڑھیا ہویا ہے، بغیر مقصد دے او نہیں نکلدا، او نہیں ٹردا۔ سوچیا تاں کر۔ اے کوئی چھوٹا جیہاں کم ہا جو حسین ٹریے؟ ہیں، ڄاݨدا ہا علم امامت نال جو لوگ آکھسن جو حسین حکومت کیتے ڳیا ہا، شہزادیاں دی جنگ ہئی، تخت واسطے، بخت واسطے۔ ہݨ کوئی مولوی ݙساوے جو حسین دا مقصد کیا ہا، کوئی شاعر ݙساوے، کوئی ذاکر ݙساوے، نہیں۔ ہیں، او ضلع لیہ دا غیرت مند مومن یا جتھوں جتھوں آیا ٻیٹھیں شریف عزادار حسین دا، کہیں مولوی، ذاکر، خطیب، واعظ، شاعر توں نہیں پچھدے، آؤ اڄ مل تے حسین توں پچھدے ہیں، مولا توں کیوں ڳیا ہاویں؟ ساݙے ہیں عشرے دا عنوان نہ بݨ ونڄے جو راہ حسین از نگاہ حسین۔ کیوں ڳے؟ نانے دی قبر تے کھڑ تے ݙسیس، میرا اللہ تیرے نبی دی قبر تے کھڑ تے تیرے نبی دی دھی دا پتر ݙسیندا پئے، اللہم انی احب المعروف، میرا اللہ میں حسین کوں نیکی نال محبت ہے، و انکر المنکر، برائی توں نفرت ہے۔ میں اعلان اس واسطے پیا کرینداں، مورخ لکھے، قیامت تک پتہ لڳے، جیڑھا میݙا عزادار سݙاوے، محب سݙاوے، شیعہ سݙاوے۔ ہیں، نیکی ݙیکھسی تاں کریسی، برائی ݙیکھسی تاں رک ویسی، غلط کم نہ کریسی، گناہ نہ کریسی۔ جیڑھا برائی توں بچدا ونڄے او حسینی ہے، نیکی کریندا ونڄے او حسینی ہے۔ اللہ اکبر۔ آپ اپݨی زبانی ݙسیس۔ اڄ دنیا پچھدی ہے، اے کیمرہ لڳا کھڑے، ہیں، ہر مذہب و مکتب دا بندہ سݨدے، دور تک ڳل ویندی ہے۔ انہاں کوں حسین دی زبانی ݙساوݨا چاہندے ہیں جو حسین ڳیا کیوں ہے؟ خط لکھیس، سب توں پہلے کیکوں خط لکھیس؟ بصرے دے لوگیں کوں۔ بصرے دے لوگیں کوں میݙے مولا خط لکھے، ہوں خط دی عبارت ݙیکھ، سلام دے بعد لکھدے، انا ادعوکم الی کتاب اللہ، میں حسین تہاکوں اللہ دی کتاب قرآن دے پاسے دعوت ݙینداں۔ میں وطن چھوڑیندا پیاں قرآن بچاوݨ کیتے، میں وطن چھوڑیندا پیاں دین بچاوݨ کیتے، میں وطن چھوڑیندا پیاں اپݨے مومنیں دے عقیدے بچاوݨ کیتے۔ تیکوں اعلان پیا سݨینداں، اعلان۔ مولا حسین دے اعلان، پہلا پہلا اعلان کیتس، اڳلا جملہ سݨ۔ وسنت نبیہ، تہاکوں میں اللہ دے نبی دی سنت دے پاسے دعوت ݙینداں۔ ہیں، اڳوں جملہ سݨ تے وت اڄ دے اپݨے ماحول کوں تول وزن کر حسین دے ہنائیں جملیں تے۔ مولا حسین فرمائے، او گھراں اچ ستے پیو، تہاکوں پتہ ہے، فإن السنۃ قد امیتت، اللہ دے نبی دی سنت قتل پئی تھیندی ہے۔ اللہ اکبر۔ او میرا سنی بھرا، اگر کوئی سݨدا ٻیٹھے، کوئی اہل سنت ہے تاں اہل سنت ہے جو حسین دے در تے آوے۔ حسین پیا آہدے، میں اس واسطے پیا وینداں، فإن السنۃ قد امیتت، اللہ دے نبی دی سنت پامال پئی تھیندی ہے۔ والبدعۃ قد احییت، او عزادار، او ماتمی، او مجلساں دے بانی، او مجلساں سݨا آلے شریفو، تیݙا سردار حسین ݙسیندا پئے میں کیوں پیا وینداں، والبدعۃ قد احییت، میں حسین ہی جیندا ہوواں، میݙے نانے دے ہی دین اچ بدعت وڑݨ پئے ونڄے۔ مولا فرمائے، بدعت داخل پئی تھیندی ہے۔ بدعت ہوندی کیا ہے؟ ادخال فی الدین ما لیس فی الدین، جیڑھی شے دین اچ نہ ہووے تے آپوں ہونکوں دین اچ ملاویں، ہونکوں دین بݨاویں، تلی واٹویں ڳالھ کوں، ڳنڈھی ہوئی ڳالھ کوں، بݨی ہوئی ڳالھ کوں، مرضی دی ڳالھ کوں توں مذہب اچ گھن آویں تے او دین دا حصہ نہ ہووے، اینکوں بدعت آہدن۔ جو دین نہیں ہے، جو دین نہیں اس کو دین کہنا۔ اے موبائل میݙا اتھائیں لاتھے، اینکوں سوکھی مثال کیا ݙیواں؟ میں آکھاں اگر موبائل ایویں لاتھا ہووے، ہونکوں اتھوں چا تے اتھاں چا رکھو، ثواب ہے۔ آپوں کئی شے کوں ثواب بݨاواں تاں بدعت ہے، آپوں گناہ بݨاواں تاں بدعت ہے، آپوں مستحب بݨاواں تاں بدعت ہے، آپوں سنت بݨاواں تاں بدعت ہے، آپوں منت بݨاواں تاں بدعت ہے۔ اے درسگاہ شبیر ہے، درس ٻیٹھا ݙینداں، آپوں کئی شے نہیں ڳنڈھݨی۔ توں نہ آپوں کئی شے کوں مکروہ آکھ سڳدیں، نہ آپوں مستحب آکھ سڳدیں، نہ آپوں واجب آکھ سڳدیں، نہ آپوں حرام آکھ سڳدیں۔ اے علمی دنیا ہے، توں علی دے منݨ والا ہیں، آپوں تیکوں اجازت نہیں۔ مذہب اوہو جیڑھا آل محمد ݙسائے، مکتب اوہو جیڑھا محمد دی شریعت ݙسائے، نماز اوہا جیڑھی آل محمد ݙسائی ہے، پڑھائی ہے، سمجھائی ہے، سکھائی ہے۔ عزاداری اوہا جیڑھی آل محمد ݙسائی ہے۔ ناراض پئے تھیندے ہو؟ اے میں آپوں کجھ نہ ٻیٹھا آہدا۔ حسین پیا آہدے، حسین پیا آہدے، میں کیوں پیا وینداں؟ فإن السنۃ قد امیتت، سنت کو مارا جا رہا ہے، میں اسے زندہ کرنے جا رہا ہوں۔ والبدعۃ قد احییت، بدعات کو زندہ کر کے میرے نانے کے دین میں شامل کیا جا رہا ہے۔ جتھاں جتھاں بدعت آ ونڄے، سمجھ ونڄیں حسینیت نہیں، یزیدیت ہے۔ حسینیت محمد دی سنت دا ناں ہے، حسینیت علی دے فرمان دا ناں ہے، حسینیت عقیدہ توحید دا ناں ہے، حسینیت غیرت دا ناں ہے، حسینیت نامحرم دو نہ ݙیکھݨ دا ناں ہے، حسینیت پیو ماں دی عزت دا ناں ہے، حسینیت مسجد وچ ونڄݨ دا ناں ہے۔ کہیں تلی واٹویں شے دا ناں حسینیت نہیں، کہیں آپوں بݨی ہوئی شے دا ناں حسینیت نہیں۔ اے مجلس اونویں سݨنی ہے جیویں حسین راضی تھیوے، عزاداری اونویں کرنی ہے جیویں حسین راضی تھیوے۔ یاد رکھ، یاد رکھ، جیڑھا جلوس گھن تے، ذوالجناح گھن تے توں بازار اچ امدیں، تیݙی بڑی عزت ہے، تیݙی عظمت ہے، اونکوں اونویں گھن آ جیویں آل محمد حکم ݙتے۔ جیڑھا دین بچاوݨ حسین ڳیا ہا، تیݙا جلوس جݙاں بازار اچ آوے، اوں دین دی حفاظت تھیوے۔ اݙوں اذان the time تھیوے، توں نماز پڑھدا نظر آ۔ اگر خاتون ٻاہر آوے، او حجاب اچ نظر آوے، حجاب اچ، تاں او حسینی سنت ہوسی، زینب دی سیرت ہوسی۔ اے مکتب ہے، اے مذہب ہے، اتھوں علم ملدے، اتھوں معرفت ملدی ہے، اتھوں علوم ملدے نے۔ اے جاہلاں دا مکتب نہیں، اے عالماں دا مکتب ہے۔ اے علم دا مکتب ہے۔ شبیر اعلان پیا کریندے، فإن السنۃ قد أمیتت، سنت کو جہاں مارا جا رہا ہو، وہاں یا حسین اٹھے گا یا حسینی اٹھے گا۔ جتھاں دین پامال تھیوے، جتھاں عقیدہ توحید، حسین کیا آکھے، میں کت واسطے پیا وینداں؟ اللہ اکبر۔ اے آپ اعلان کریندا ویندے، 57 سال زندگی ہے حسین دی، تے تیکوں ہک 10 محرم سݨایا ویندے۔ حسین معصوم دا تاں زندگی دا ہک لمحہ ہی فارغ تے ضائع نہیں تھیندا۔ 57 سال اچ ٻیا کجھ نہیں ساکیا۔ جئیں حسین دیاں مجلساں ہن، ہوں حسین دے خطبے نہ پڑھوں۔ مدینیوں نکلے تاں کیا آکھیس، رستے اچ رکے تاں کیا آکھیس، کہیں پچھے تاں کیا آکھیس۔ کجھ توں ہی سیاݨا تھی، پڑھݨ آلے خطیب کوں آکھ، 10 ݙیہاڑے جو امدوں تے خیبر تے خندق تے فضائل، فضائل حق ہے۔ فضائل توں سݨیا کر، دل تیݙا خوش تھیوے۔ علی دے فضائل سݨ تے، آل محمد دے فضائل سݨ تے، جیندا دل خوش نہیں تھیندا تے اونکوں پریشانی تھیندی ہے۔ چوتھا امام آہدے، مت اوندا قصور نہیں، گھر ونڄے تے اماں کنوں سوال کرے، خیر تاں ہے؟ ہاں، بس اس توں اڳاں تاں میں نہیں آکھݨا، اے مندے کڈھݨ دی جا تاں نہیں، جتنا ݙسیے نے میں اتنا آکھݨے۔ تے اڳوں مولا فرمائے، من وجد فی قلبہ، جیڑھا بندہ میݙے ݙاݙے علی دا ناں سݨے تے دل ٹھر ونڄے، ہاں ٹھر ونڄے، چہرہ گلاب وانگوں کھل ونڄے، فرمائے کیا کرے؟ سب توں پہلے گھر ونڄے، فلیشکر لأمہ، اماں دا شکریہ ادا کرے۔ اے مولا، تیݙے ݙاݙے دے فضائل سݨ کے تے وت اماں دا شکریہ ادا کیوں کرے؟ میݙا چوتھا سردار فرمیندے، ہوں شریف زادی، انہا لم تخن اباہا، ایندے پیو دے حق اچ خیانت نہیں کیتی، جو او خیانت کرے ہا تاں وت اے ایہو جیہاں ڄمے ہا جو ایندے حصے اچ علی آوے ہی نہ۔ علی دے فضائل اچ کوئی کمی نہیں۔ اساں ہک ٻیا راہ پکڑ گھدے، ݙو ڳالھیں تبلیغ دیاں تھیاں ہیں سی، فضائل تاں پڑھے نہیں نے، انہیں دے ٻہوں فضائل ہیں۔ ہیں فضائل ہی پڑھے ویسن، سݨے کر، مگر یاد رکھ، توں اپݨے فضائل بݨا، غلط رستے تے نہ پئے ونڄ۔ لوکیں دیاں ڳالھیں تیݙا دھوکا تیݙے نال کریندے، جیڑھا بغیر عمل دے تیکوں جنت ݙکھویندے، او علی دے مشن دا دشمن ہے۔ او مکتب آل محمد دا دشمن ہے، او نہج البلاغہ دا دشمن ہے، او قرآن دا دشمن ہے۔ اے میں کیویں تیکوں بغیر عمل دے جنت دے رستے آپوں بݨا بݨا تے ݙکھاواں، جݙاں پنجواں امام فرمیندے، اے لا تدعوا حب آل محمد، اللہ اکبر، لا تدعوا العمل الصالح والاجتہاد فی العبادہ اتکالا علی حب آل محمد۔ اساں آل محمد دی محبت دے بھروسے اللہ دی عبادت نہ چھوڑی۔ پنجواں امام فرمیندے، دھوکے اچ نہ آویں۔ ݙوجھا جملہ، لا تدعوا زادوا حبا لمحمد اتکالا علی العبادات، کݙاہیں نمازاں تے روزیاں دے بھروسے اساں آل محمد دی محبت ہی نہ چھوڑ ݙیویں۔ جے علی تیݙے دل اچ نہ ہویا تے آل محمد دی ولایت نہ ہوئی، وت جتنیاں نمازاں پڑھ، جتنے روزے رکھ، اللہ دا وعدہ ہے، جنت تاں دور، تیݙے نک تئیں جنت دی خوشبو ہی نہ آوݨ۔ صلوات تاں پڑھ چا بلند آواز۔ نعرہ تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ حیدری! محمد و آل محمد صلوات! آپ ݙسائے حسین میں کیوں پیا ویندا؟ فرمائس میں سنت کوں زندہ کرݨ پیا ویندا، بدعت کوں ختم کرݨ پیا ویندا، اے جیویندے پئن میں مارݨ پیا ویندا۔ حسینی دھیان کریں، حسین ڳیا ہا بدعت کوں ختم کرݨ، متاں توں حسین دا ناں استعمال کر تے بدعت اپݨے مکتب وچ گھن آویں۔ ہیں، آپوں دین نہ بݨاویں، آپوں مذہب نہ بݨاویں، اپݨے رستے نہ بݨاویں۔ کمال وفا اچ کمال ولا اے۔ جیڑھا آپوں رستے بݨاوے، او آل محمد دا کجھ نہیں لڳدا۔ اے جہالت دا مکتب نہیں، اے علم دا مکتب ہے۔ نوجوان تہاݙا اثاثہ ہن، لوگ آہدن سئیں تہاݙا پتر علم دین پڑھدے یا علم دنیا؟ کوئی علم علم دنیا نہیں، اگر ہووے اللہ تبارک و تعالیٰ دی خوشنودی دل اچ ہووے، توں ڈاکٹر بݨ تاں ہی علم دین ہے۔ نیت خالص ہووے، توں انجینئر بݨ تاں ہی علم دین ہے۔ جیڑھا علم پڑھسیں، ہر علم دین دا علم ہے۔ تے جے توں پڑھیں مدرسے اچ تے نیت ہووے لوگیں دے جیبیں چوں پیسے بٹورݨ دی، فراڈ کرݨ دی، بے دینی کرݨ دی، لوگیں دے عقیدے خراب کرݨ دی، تاں فرمائے اے علم وی شیطانی علم بݨ ویسی۔ نیت خالص ہووے، نیت خالص۔ صلوات تاں پڑھ چا، تیکوں میں کنوں ڈھیر گرمی لڳی ٻیٹھی ہے۔ ہاں، نیت خالص ہووے۔ جدید علوم پڑھاؤ اپݨے ٻچیں کوں۔ انجینئر وی مومناں چوں ہوون، ڈاکٹر وی مومناں چوں ہوون۔ 1400 سال پہلے میرا مولا علی آکھ ڳئے، لا تعلموا صبیانکم علوم زمانکم انہم مخلوقون لغیر زمانکم۔ اپنے بچوں کو اپنے زمانے کے علوم تک محدود نہ رکھو، یہ آنے والے زمانے کے لیے بنائے گئے ہیں۔ اے علم دا مکتب ہے، ٻالیں کوں علم پڑھا، علم دوست بݨ، مطالعے آلا بݨ۔ اے میں ہک جاہ تے ڳیاں، پچھلے محرم دی ڳالھ ہے، او میں ہݨ اڄ یاد آیا، سارے مجلسے اچ بدعت دی ڳالھ تھیندی پئی ہے نا، آپوں سنت بݨائی ودن۔ او سنت ہوندی کیا ہے؟ بدعت تاں ہے جو دین نہ ہووے، اونکوں دین بݨاویں، بدعت ہے۔ سنت کہیں کوں آہدن؟ معصوم کرے، اپݨی مرضی نال کرے، اپݨی خوشی نال کرے۔ ہیں، کہیں کوں جو پچھو ہتھ اچ کڑا کیوں پئی ودی؟ اوئے ڳالھ پیا کریندا، او کڑے آلے متاں رس ونڄو۔ نہ لڑدا پیا، نہ توہین پیا کریندا، تے نہ کوئی جنگ کرݨی ہے۔ میں ڳالھ پیا کریندا۔ آ ول جیڑھا جیڑھا کڑا پئی ٻیٹھا ہوسی، یا لکاوݨ پئے ویسی، یا اٹھݨ پئے ویسی۔ اللہ اکبر۔ فعل حرام نہیں، کڑا پوݨا حرام نہیں۔ اگر ایویں، اگر اوکوں دین بݨائی ودے تاں وت حرام ہے۔ اگر اوکوں دین بݨائے، اگر کہیں مذہب دی نشانی سمجھی ودے تاں فعل حرام کیتی ودے۔ اگر اوکوں مذہب شیعہ دا حصہ ہے، او شرعی مسئلہ ہے، کہیں کوں چنڳا لڳے تے بھاویں نہ لڳے۔ اوویں اگر پئی ودے تاں ہک فضول جیہا کم ہے، ہک عام جیہا کم ہے، اوکوں شوق ہے، چاندی ہووے، سونا نہ ہووے، سونا حرام ہے، بھاویں زیور اچ ہووے، بھاویں مندری اچ ہووے، بھاویں کڑی اچ ہووے، مرد واسطے حرام ہے۔ تے جے سونا حرام ہے تاں خوامخواہ لوہے دی کیوں پا تے قیدی بݨیا ودی؟ توں علی دا غلام ہئیں، علی انساناں دے ذہن کوں آزاد کرݨ آئے، توں کڑے پا تے کیوں غلام بݨیا ودی؟ اچھا، رس نہ ونڄائے کڑے آلے، تہاکوں ہݨ حالی کجھ نہیں پیا آہدا۔ ہیں، تہاکوں کوئی نہیں آہدا، اڳوں تے میری ڳالھ اتھے رہ نہ ونڄے۔ او آ ڳئے میݙے کنے، 1.5 مݨ زنجیر چائی ودے سرکے اچ۔ ٻوری سٹیندوں، ڳٹو سٹیندوں، اساں تاں سرکہ آہدوں۔ آکھے سئیں مول صاحب قبلہ میݙی منت ہے، اے تاں پواؤ چا۔ پواوے مولوی۔ او کیوں پیندیں؟ آکھے سئیں ہݨ پیساں، ولا چہلم تے ونڄ لہیساں۔ کیوں؟ منت ہے۔ اوئے منت ہی آپوں نہیں ہوندی، منت ہی اوہا ہوندی جیڑھی شریعت اجازت ݙے۔ اچھا، اے منت کیوں ہے؟ جو اسی سنت ہے۔ او کہیں دی سنت ہے؟ جو مولا سجاد دی سنت ہے۔ مگر سجاد آپ پاتے ہن یا کہیں پوایا ہن؟ اوکوں شمر پوایا ہن، تیکوں کیڑھے شمر پوائے؟ توں مولوی کنے آیا ٻیٹھیں میں پوا۔ آپوں سنتاں نہ بݨا، اپݨے انداز نہ بݨا، عزاداری اچ آپوں شئی نہ ملا۔ عزاداری بڑا پاک سلسلہ ہے۔ آل محمد دا ذکر بڑا سوہݨا سلسلہ ہے، بڑا سوہݨا مذہب ہے، بڑا سوہݨا مکتب ہے۔ ایندے وچ آپوں شئی نہ ملا۔ ایندے وچ ٻیاں چیزاں نہ گھن آ، ایکوں اونویں منا جیویں تیکوں آکھے نے، جیویں تیکوں حکم ݙتے نے۔ ذوالجناح تیݙے سامݨے آوے، اوکوں ݙیکھ، مظلوم کوں یاد کر، ہوندی سواری دی شبیہ دا احترام کر، تیکوں ثواب تھیسی، روسیں تیکوں ثواب تھیسی۔ اے کہیں کوں نہ آکھ جو ایندے تلوں ٹپ تے اولاد تھیسی، اے جݙاں آکھیو ایکوں بدعت آہدن۔ سمجھدا پئے؟ تعزیہ جݙاں سامݨے آ ونڄے، اونکوں ݙیکھ تیکوں حسین دا روضہ نظر آوسی۔ تعزیے کوں ݙیکھ احترام نال ثواب ہے، اوندی قدر کر ثواب، اوندی زیارت کر حسین دے روضے دی شبیہ سمجھ کے۔ تیکوں شریعت دا مسئلہ ہے، شریعت آہدی ہے بے جان دی بے جان شبیہ بݨا سڳدیں، جاندار دی جاندار شبیہ بݨا سڳدیں۔ جیڑھی اصل اچ ہووے ہوندی بݨ سڳدی ہے، جیڑھی اتھاں ہے نہیں تے اتھاں توں کہیں بݨائی کھڑیں۔ اے ڳالھ اوکھی ہے، ڈھلے تھی ڳیو، ڈھلے تھیوو تے بھاویں تکھے تھیوو، جیڑھی ڳالھ حقیقت ہے، او حقیقت ہے۔ ہا، جیڑھی شے کائنا ہئی، او کائنا ہئی، جیڑھی ہے ذوالجناح بݨا۔ میݙے مولا غازی دا علم چا، تعزیہ چا، انہیں دا احترام کر، سجدہ نہ کریں۔ ایں سجدہ کریسیں، قرآن دی مخالفت کریسیں، ایمان دی مخالفت کریسیں۔ کیوں؟ اے جیڑھے سجدے دے ست اعضاء ہن، ست۔ کیڑھے کیڑھے؟ متھا، ݙو تلیاں، ݙو گھٹنے، پیریں دیاں انگوٹھے، تے او وی ڳالھ آ ڳئی ہے تاں کر چھوڑاں۔ کوئی کوئی سجدہ ݙیندن تے انگلیں لیٹیاں ہویاں ہوندین، ٹیڑھیاں نہ، سدھیاں ہوون۔ سمجھ آندی پئی؟ انہیں ست سجدے دے مقامات کوں، جیڑھے سجدے دے ویلھے زمین تے لڳدن، انہیں کوں قرآن دی زبان اچ آہدن مساجد۔ قرآن کیا آہدے؟ ان المساجد للہ، تمہارے جسم کے اندر جو سجدے کے اعضاء ہیں، سجدے کے وقت زمین پر لگتے ہیں، قرآن آہدے فقط اللہ واسطے ہن، اللہ توں علاوہ نہ کہیں دا تعظیمی ہے، نہ تکریمی ہے، نہ احترامی ہے، کوئی سجدہ نہیں۔ اے کئیں ݙسائے؟ قرآن آکھے، تفسیر علی کیتی ہے، تفسیر میݙے مولا جعفر صادق کیتی ہے، تفسیر میݙے مولا محمد باقر کیتی ہے۔ اے ایݙا سوہݨا مکتب ہے، میں کیویں اجازت ݙیواں اتنا آل محمد دا سوہݨا مکتب کہیں جاہل دا منبر تے آ تے اپݨی مرضی دی تلی واٹویں ڳالھ کر کے او جعفر صادق دے مکتب کوں بدنام کرے، اساں چپ ٻیٹھے رہوں؟ او شریف عزادارو، تہاݙی بڑی قدر ہے، تہاݙا بڑا مقام ہے۔ میں اڳے آکھے توں حسینی ہو، یا حسین آکھݨ آلا ماتمی تے شریف عزادار، جݙے توں لبیک یا حسین آہدیں، حسین آہدے اوں ویلے توں کربلا دا نمائندہ بݨ ویندیں۔ توں تجدید عہد کریندیں، توں حسین نال وعدہ کریندیں، توں حلف چیندیں، مولا گھبراویں نہیں، مولا فکر نہ کریں۔ ہل من ناصر؟ آکھیا وی ہوں ویلے تاں میں کائنا ڄایا ہم، دنیا تے کوئی نہ آیا ہم، کربلا نہ آ سڳیا ہم، کوئی حرج نہیں۔ ہوں ویلے ہوواں تاں زبان نال لبیک آکھاں ہا، ہوں ویلے کائنا ہم تاں چھیواں آہدے اڄ چا آکھ، ہݨ کربلا دے شہیدیں اچ ناں چا لکھا۔ اے مولا کیویں ناں لکھاواں؟ فرمائے کربلا دو منہ کر تے مجلس جݙاں آ حسین نال وعدہ کر، ہوں ویلے جو کائنا ہم کیا تھی۔ ویلے زبان جواب نہیں ݙے سڳی جو ڄایا کوئی نہ ہم، فقد اجابک قلبی وسمعی وبصری ورأیی وہوائی۔ اڄ تیݙے ہل من ناصر تے میݙیاں اکھاں لبیک آہدین، میݙی زبان لبیک آہدی ہے، میݙے ہتھ لبیک آہدن، میݙے کن لبیک آہدن۔ او کیویں مولا؟ اڄ دے بعد اوہو کجھ سݨساں جئیں تے حسین راضی، اوہو ݙیکھساں جئیں تے حسین راضی، اوہو ݙیکھساں جئیں تے دین راضی۔ فرمائے توں ایہو احترام چا کر، حسین جیڑھا دین بچا ڳے، ہوں دین اچ جیڑھی شے ݙیکھݨی حلال ہے تے جائز، او ݙیکھ، جتھاں حرام ہے او نہ ݙیکھ، تے احترام کر چا، ایویں سمجھ کربلا دے شہیدیں اچ ناں لکھوا گھدے۔ اللہ اکبر۔ ہیں جیلے اذان the time تھیوے، مسجد اچ ونڄ، ایویں سمجھ کربلا دے شہیدیں اچ ناں لکھوائی۔ کہیں دا کجھ لڳا نہیں، زہرا دے گھر دا بچیا نہیں۔ اللہ اکبر۔ انشاءاللہ کل جیڑھا اعلان کیتے نے، ہوں ٹائم دے مطابق تہاݙی خدمت اچ حاضر تھیسوں۔ دنیا اچ بڑے بڑے گھر ہن جیڑھے اجڑین، اجڑے گھر وس پئین۔ او شریف عزادار جے نہیں وسیا تاں زہرا دا گھرانہ نہیں وسیا۔ اللہ اکبر۔ میں مصائب اچ اضافی لفظ کوئی نہ آہدا رہندا جو توں شرم نہ کر تے سر جھکا تے سر جھکا کر۔ نہ نہ، توں جو آیا رووݨ واسطے۔ اللہ اکبر۔ پنجواں امام آہدے، او عزادار جیڑھا مجلس اچ آ تے روندا ٻیٹھیں تے رووݨ آلی شکل بݨائی ٻیٹھیں، ساری زندگی توں درود بھڄیندیں آل محمد تے، جݙاں مجلس اچ ٻہہ تے ساݙے ݙکھ سݨ تے، ساݙی غربت سݨ تے، میݙیاں ݙاݙیاں دا بازار اچ رلݨ سݨ کے تیݙی اکھ اچ آنسو آندے تے توں روندیں، باقر مولا آہدے، ہوں ویلے اساں 14 تیݙے اتے صلوات بھڄیندے ہیں۔ اللہ اکبر۔ ہک مومن آئے مدینے، میݙے چھیویں امام دی خدمت اچ آئے تے ݙٹھس جعفر صادق مولا روندا ٻیٹھے۔ ایویں چہرہ ݙٹھس تے آہدے، مولا کیوں ٻیٹھے روندے ہو؟ ایندے پاسے ݙیکھ تے آہدن، تیکوں پتہ نہیں محرم آ ڳئے۔ اللہ اکبر۔ شریفو، ہک مومنہ خاتون ہے، ایندا جوان پتر مر ڳئے۔ ݙوجھی ݙیہاڑ ویندی پئی نا پتر دی قبر تے، تے سامݨے ݙٹھس شام the time آ، محرم دا چندر نظر آ ڳئے۔ پتر دی قبر دو منہ کر کے آہدی ہے، میݙی مجبوری ہے، ہݨ 10 ݙیہاڑے تیکوں نہ روساں، میں زہرا دے پتر کوں روساں۔ مجلس اچ ڳئی ہے، مجلس سݨدی رہی ہے، 10 ݙینہہ گزر ڳئن، 10 ݙینہہ بعد جیلے قبرستان آئی ہے نا، تے رووݨ دی آواز ایندے کنیں تے آئی ہے۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، حسین، میݙا ٻچڑا، ماں کیندا کیندا ادھار لہا۔ اللہ تیکوں دنیا دے کہیں غم اچ نہ رواوے۔ اے خاتون آہدی ہے، بی بی توں بھل ڳئی ہیں۔ لفظ تاں میں آکھ چھوڑیے، شاید تیݙی توجہ ناہی۔ ایں آکھے، بی بی توں بھل ڳئی ہیں، تیݙے پتر دی قبر نہیں، او مستور دی کوک آئی ہے، آہدی ہے، مائی میں بھلݨ آلی نہ، میکوں دنیا سنڄاتا نہیں۔ اے 10 ݙینہہ توں میݙے پتر کوں روندی رہی، میں زہرا تیݙے پتر کوں روندی رہی۔ اے لوگ آہدن سئیں اصل تیاری، اصل تیاری اے نہیں جو بھیݨ بھرا مدینہ چھوڑے۔ ہیں ایران عراق دی ہک روش ہے، او آہدن اصل تیاری اے ہے جے زہرا دیاں پسلیاں نہ ترٹدیاں، زینب دی کنڈ زخمی نہ تھیندی۔ جے زہرا دا دروازہ نہ جلایا ویندا تاں ٻلدے خیمے چوں زینب سجاد نہ چا آندی۔ میݙے دادا قبلہ محمد یار شاہ صاحب چار مصرعے دہریندے رہندے ہن تے روندے رہندے ہن۔ کہیں دا لکھیا ہویا بند ہے۔ قبلہ صاحب دہریندے رہون ہا تے ٻݙ ٻݙ تے روندے ہن۔ او جملے کیا ہن؟ اٹھیا بدل نفاق سقیفے توں، اسلام اتے چھا ڳیا۔ تھئی ژالہ باری گھر زہرا تے، ونڄ پاسا زخمی تھیا۔ تھئی آلہ باری گھر زہرا تے، ونڄ پاسا زخمی تھیا۔ اڳوں فرمیندے ہن، ونڄ گاج ماریوس وچ کوفے دے تے کربل تے لہہ پیا۔ کربل توں گھن شام تئیں سادات تے وسدا رہیا۔ اللہ اکبر۔ دربار اچ جلے ول آئی نا، او سیدو، او سادات، تہاکوں ݙاݙی دے ݙکھاں دے ݙو جملے سݨاواں۔ جلے ول آئی نا دربار اچوں، شریف کوں اپݨی عزت دا احساس ہوندے تے ٻیٹھی ہئی روندی۔ میرے مولا علی آکھے، یادگار محمد، صبر کرو، کے تائیں روسو؟ اے رنی ہے، یا علی، حق نہیں ملیا، ݙکھ تاں ہے، پر ہک ایہو جیہاں ݙکھ ہے جیڑھا زہرا کوں نہ بھلسی۔ میں بابے کوں ونڄ سݨیساں، جے تیں لفظ سمجھ گھدا، رووݨ کیتے جملہ کافی ہے، احساس نال تعلق ہے۔ ہک ݙکھ نہ بھلسی، بابے کوں ونڄ ݙسیساں۔ زہرا، او کیڑھا ݙکھ ہے؟ ݙٹھس تے رنی آہدی ہے، یا علی، میں روندی اس واسطے ہاں، دربار اچ میرے واسطے اٹھیا کوئی نہیں۔ اے لوگ ایویں ݙیہدے ہن جیویں ناواقف ہوون۔ میں ہک ہک کوں ݙسیندی رہی ہاں، سنڄاݨو، میں او زہرا ہاں، میں آواں، میݙا بابا کھڑا تھیا۔ اللہ اکبر۔ بہت بڑا واعظ ہا، موحد ہا عبدالحمید چانڈیہ مرحوم، اے اہل دین ہا۔ او جݙاں سئیݨ دے مصائب پڑھیا نا، جیڑھا سمجھدا ٻیٹھی، او کیا کریندا؟ او بی بی the دربار ونڄݨا پڑھدا ہا۔ وت میݙے پاسے ݙیکھ، او جیب وچوں کڈھیندا کاغذ، اوندے کریندا ٹکڑے، سٹیندا زمین تے، بھلا مومنیں دے سامݨے چݨدا ہا۔ ہیں چݨ کے وت پچھدا ہا، او زہرا دے عزادارو، چوکھی دیر لڳی ہے؟ اے لفظ تاں میں آکھ چھوڑے، توں پتہ نہیں کیا ٻیٹھا سوچیندیں تے کنہاں لفظاں دے انتظار ٻیٹھی ہیں۔ او پچھدا ہا، او زہرا دے عزادارو، چوکھی دیر لڳی ہے؟ مومن آہدے ہن، سئیں چند لمحے۔ او رو رو کے آہدا، انہاں چند لمحیاں اچ زہرا ٻڈھڑی تھی ڳئی۔ اے بتول دے سر دے وال سفید تھی ڳئے ہن۔ گھر آئی ہے، سکی دھی آہدی ہے، او ضعیفہ، اے مصلیٰ میݙی ماں زہرا دا ہے۔ اے رو کے آہدی ہے، زینب میکوں سنڄاݨ، میں تیݙی ماں بتول۔ اللہ اکبر۔ میکوں سنڄاݨ، میں تیݙی ݙکھے پاسے آلی ماں زہرا ہاں۔ اللہ اکبر۔ شریفو، سلیم بن قیس ہلالی بڑا جلیل القدر صحابی ہے۔ سلیم آہدے، جݙاں زہرا لٹی ہے تے اڄڑی ہے، میں مدینے کوئی نہ، میں سفر تے ڳیا ہم۔ جݙے واپس آیا نا تے مدینے اچ داخل تھیاں، سامݨے ہک شخص ہے، میرے پاسے ݙٹھس تے رووݨ پئے ڳئے۔ میں کہیا، خیر تاں ہے، کیوں روندی ہیں؟ آہدے، سلیم، توں سفر تے ڳیا ہاویں، اساں اڄڑ ڳئے ہیں۔ میں کہیا، خیر تاں ہے، انج کیوں پیا آہدی ہیں؟ آکھے، تیکوں پتہ نہیں لوگ مخدوماں دے گھر داخل تھی ڳئے۔ اے توں اڄاں چپ ٻیٹھا ہیں تے سوچیندا ٻیٹھا ہیں۔ سلیم آہدے، میݙے ہتھوں سفر آلا سامان ڈھہہ پئے۔ میں اݙاہیں دوڑیا جتھاں سلمان رہندا ہا۔ میں آ کے پچھے، یا سلمان، هل هجموا ولم يستأذنوا، کیا واقعاً لوگ بی بی دے گھر داخل تھی ڳئے؟ آہدے، میݙا اے پچھݨا ہا جو سلمان منہ تے پٹیندا ہویا زمین تے ٻہہ ڳئے۔ آہدے، سلیم، توں فقط ہیں ڳالھ کوں روندیں جو لوگ گھر اچ داخل تھئے؟ وعزة الجبار ليست على الزهراء من خمار، میکوں اللہ دی عزت دی قسم ہے، جݙاں لوگ گھر اچ داخل تھئن، زہرا دے سر تے چادر کوئی۔ اے روندی ہئی تے آہدی ہئی، بابا، تیݙا کفن میلا نہیں تھیا، دھی دے گھر لوٹی۔ دروازے تے آئے نا، آہدن، نکلو نہیں تاں بھا لیندے۔ بی بی آہدی ہے، آوݨ آلے حیا کرو، اندر میݙی زینب روندی ٻیٹھی۔ جیڑھا ظالم آیا، آہدا، زہرا، تیݙی مرضی، یا ٻال بچا یا علی بچا۔ اے رنج نہ تھیویں، تیݙے علاقے دا مزاج نہیں، تساں سخت نہیں سݨدے، مگر میں مجبور ہاں۔ میں ہک روایت پڑھی ہے شریفو، 12واں امام آہدے، جیڑھا میݙی ݙاݙی دے مصائب چھپاوے، میں 12واں اوں تے لعنت کرینداں۔ میں مجبور ہاں، چھپا نہ سݨدا رہندا ہے، زہرا تسبیح ناہی پڑھ سڳدی۔ اے جگر سنبھال تے ݙساواں، کیوں تسبیح ناہی پڑھ سڳدی؟ مخدومہ دروازے دے پچھوں آئی ہے، زہرا چوکھٹ تے ہتھ رکھائے، جیڑھا آیا ہا، اوں لوہے دا تازیانہ مارے۔ توں چپ ٻیٹھا ہیں، او دروازے تے نہیں، زہرا دے ہتھ تے آیا۔ آہدی اے، یا علی بھڄ آ، میݙیاں انگلیاں ٹٹ ڳئین۔ أجركم، أجركم على الله، أجركم على الله۔ آہدی اے، یا علی، میݙا ہتھ زخمی ہو۔ شریفا رنج نہ تھیویں، شیخ مفید جیہاں عالم نہ لکھیا، میں نہ پڑھاں۔ شیخ مفید لکھا ہے، او آہدا ہے، زہرا دی شہادت دا دن آ۔ شرفا، میکوں لفظ نہیں ملدے، میں کیویں ترجمہ کراں؟ چھپا بھی نہ سڳدا، ترجمہ بھی نہ کر سڳدا۔ میں اشارہ کرݨا ہے تے تیں سمجھݨا ہے۔ ہک مومن آئے، ݙٹھا ہے، جعفر صادق زار و قطار روندا ٻیٹھا۔ ایں مومن پچھا، آہدا ہے، مولا، ݙاݙی دا کیڑھا ݙکھ یاد آیا ہے؟ ہݨ رنج نہ تھیویں، تیݙا دل ݙکھے، میکوں معاف کریں۔ چھیواں رووݨ لڳ ڳئے، آہدا ہے، مر ویسیں۔ آہدے، مولا، میکوں ݙسا، زہرا دا کیڑھا ݙکھ رویندا ای؟ چھیواں آہدا ہے، محسن دی شہادت دیوار نال نہیں، شریفا دروازے نال نہیں۔ اے آہدا ہے، مولا، وت کیویں ہوئی ہے؟ آہدا ہے، قد أقبل إليها رجل، ہک ظالم اڳاں ودھیا، فرفسها برجله، اوں اپݨا نجس پیر چاتا، میݙی ݙاݙی جھݨ ڳئی ہائی، اٹھدی پئی ہائی، ایں تماچا مارا ہے، زہرا دے گوشوارے ترٹ کے زمین۔ روندی ہائی، آہدی ہائی، بابا، دھی دے گھر لوٹی۔ أجركم على الله۔ أجركم على الله، تہاݙی عبادت ہے، میں وت آہداں۔ اے روندی ہائی، بابا، دھی اڄڑ ڳئی ہے۔ شریفو، سݨدا رہنے جو پسلیاں ترٹ ڳئیاں۔ لوگ پڑھدن بدن دیاں ہݙیاں ترٹ ڳئیاں۔ علامہ شبیر ہندی لکھا ہے، او آہدا ایندی وجہ کیا ہے؟ ہݨ رنج نہ تھیویں، میݙے پاسے ݙیکھ، جیڑھا ہݨ تئیں چپ ٻیٹھا ہے تے سوچیندا ٻیٹھا ہے۔ او آہدا ہے، بدن دیاں ہݙیاں کیوں ترٹیاں؟ زہرا دروازے دے پچھوں آئی ہے، جیڑھا آیا ہا، ایں دروازے کوں دھکا ݙتا ہے، دروازہ زہرا تے آیا ہے، ہور رستہ کوئی نہ، اتوں لوگ